خان ءَ گوشتگ کہ گوستگیں 25 سال ءَ کرپشن ءِ ہلاس کنگ ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ پاکستان ءِ مستریں جیڑہ کرپشن ایں۔ کرپشن ءِ ہلاس بوگ ءِ فائدہ درست ءَ رسی۔ گران بھائی ءَ ابید 2013 ءِ مقابلہ ءَ کم نہاد دگ جوڑ کنگ ءَ ایں۔ سی پیک ءِ روکپتی روٹ ءِ جوڑ بوگ ءَ پدمنتگیں دمگ دیمروئی کناں۔ اے دہک ءَ پاکستان ءِ مزنیں مزنیں منصوبہ بندات کنگ بوتگ۔ گوادر شہر ءَ ہوار اے دگہ دمگانی ترندیں ہورانی سبب ءَ پد ہار ءِ جاور ودی بوتگ ءُ ترندیں ہورانی سبب ءَ بازیں دمگاں لوگ کپتگ اَنت۔ گوادر شہر ءِ دمگانی تہا ہمینچو آپ جم بوتگ کہ مردم یدار ءِ سرا سوار بوتگ ءُ ڈن ءَ کشگ بوتگ اَنت۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ اسکروٹنی رپورٹ ءَ پد عمران خان ءِ کرپشن پدر بوتگ ءُ عمران خان راست گوشیت کہ سوگند وارتگ ءُ پی ٹی آئی ءِ بینک اکاؤنٹس ءَ چہ الیکشن کمیشن ءَ چیر داتگ اَنت۔ کروڑ ءَ کلدار ءِ ور ءُ چر کنوکیں سلیکٹڈ مزن وزیر دگراں کرپشن ءِ بہتام جاں۔ ٹوبہ ٹیک سنگھ ءِ دمگ پیر محل ءَ گیس لیکیج ءِ سبب ءَ لوگ ءَ آس لگتگ۔ آس لگگ ءِ سبب ءَ ہفت مردم بیران ءُ سئے ٹپی۔ لوگ ءَ 10 مردم موجود بوتگ ءُ ہفت مردم ہما دمان ءَ بیران بوتگ ءُ سئے ٹپی بوتگ ءُ ٹپی تحصیل ہیڈ کوارٹر اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ کوئٹہ ءِ دمگ بلیلی ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراک، تراک ءِ آسر ءَ پنچ مردم ٹپی بوتگ ءُ ٹپی بوتگیں مردم اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ ریسکیو بنشون ءِ ردا کوئٹہ ءِ دمگ بلیلی ءَ یک لوگے ءَ مزنیں تراکے بوتگ، تراک ءِ آسر ءَ لوگ ءِ چھت کپتگ۔ کراچی ءَ ہور ءِ سبب ءَ جتائیں ویل ءَ یک مردمے بیران ءُ چار ٹپی۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءِ مواچھ گوٹھ ءَ بسم اللہ کالونی ءَ دلپدردیں ویلے پیش اتکگ۔ دوشی ترندیں ہور ءِ سبب ءَ لوگ ءِ چھت کپگ ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ 12 سالی چکے ٹپی بوتگ۔ دومی نیمگ ءَ گل بہار کالونی ءِ حاجی مرید گوٹھ ءِ نزیک ءَ لوگ ءِ چھت کپگ ءَ سئے مردم ٹپی بوتگ اَنت۔ کراچی ءُ حیدرآباد ءَ ہور ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ فیڈراں ٹرپ کتگ، چریشی سبب ءَ بازیں دمگاں لین بیگواہ بوتگ۔ کراچی شہر ءَ ترندیں ہور گواری ءَ پد بازیں دمگانی سرا آپ انگت ءَ اوشتاتگ ءُ ہور ءَ پد موسم سارت بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ سبب ءَ پنچ دگہ کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28,950 ءَ سر بوتگ۔ چرے وبا تنیگت ءَ 12,98,763 ءَ سر بوتگ۔